سلام كمي تمسيو فنويري تيفي بمكتتال تركبو زخبركم تعزبتنا بقصاص هاجرنا ساعة شعت مش تأخلو نيلو مسولس عسران شمونتن تحساس تدالو زينا ومسنادو نفلم لنا كساف تصامم ساقاتكم زتصنح فرم قري بقندي نتبتاتو فيلم لومي بستقبر مرمراتات عسران شعتن زيقاتات بكورونا فيروس ملكافهم كرقاقتن كله حمسا دمات فانيوم أبنو زوبا بارونتو أبها قراو فتنا شامناي كفلي بلوسو وصيد زمزقوب تمهارو تشليمهم بوليسي إرترا بمسرح ادقن محدرا نبرتن زسلطنهم أبالاتو آمريقهم منقست فرنسا ملكفتي كوفيد 19 مكتا ناي مكالغال ممرحيتاتن سقمتن وصينوم إسرائيل لابلع العلامات السوريات وصاق متقعت ميسايلا كايدا چاينان جابانن زوباو صدتان موحاز كتحقاقزا السمامعين حبريتا كاب منستر تاعنا لومي اب موشبن ممرمرن ماكلات زوباتات ماكلن دوبن بستقبره ناي لابراتوري مرمراتات 29 زيغاتات بكورونا فيروس ملكافهم ترغاغيصلو نساتهم دما 13 كاب زوبا ماكل مالت شدشته كاب موشب ماكل 17 كاب ممرمري ماكلات كوينما دراشوم سلستقاب غودايف كلته كاب غزاباندا كلته كاب ستانتا اوتو حاحد دما كاب ماكل كتما حاز ماي تمناي ماچو 4 سمرا قشت قحوتا غزخنشان دا بوندن بيشان كمون شدشته كاب ممرمري ماكلات زبادوبو مالت حموشته كاب مندفرا حد دما كاب عد قيحهم إذا خمزيلن كله كورونا فيروس ترقيبهم أب هوسبيتالات تعاقبهم كنكن كجبر لهم صنحو إسرا كاب زبا ماكل 10 شوعته كاب زبا دبوب 10 تحدي كاب زبا عن صباح للتدمى كاب زبا قاشبار كاب تقلال 5 زيغاتات حاويم تفاني مالهم بزما سرت زي تقلال عصر بكورونا فيروس تلخف زيغاتات نقصاب لومي شوعته شين شعته 230 حدن بس حلهم شوعته شين شوعته 210 تحدن كاب زياتهم حاويم استفانو 73 بموز تفلي 250 شوعته دما جنا أب هوسبيتالات تعاقبهم زركوب يوم منستر تاعنا 28 تحساس كلتشن 21 بدرجة زوبا قاشبار كاب هاقراو فتنا شامناي كفلي بلوص وصيت نزمزقو تمهارو زواب شلمات تام فيدا تودا دارنت تمهارو معباي لعلا استواصو خمزلو تقليصو إذ تحبر بعمة تمرت 2019 أب هاقراو فتنا شامناي كفلي لعلي سمانين حموشتن نتبن زمزقو تمهارو أبيات تمرتن وزوابارنتو شلمات تام فيدا أبستعدللو أقات أميوم بعسران 4 تحساس أبستقايد سنسرعات حالافي مكتتال ودابيتات همامته زباقاش باركا من إسي سليمان يوسف أبزهاب حبريتا أبزي استتقص عمة تمرتي بدرجة زبا 8 كلتن تمهارو بلوس نتبه بمزقاب تشلمتي كم زغونو بمتكاس اتنا شلمات مدب قطعتات مكلخال كورونا فيروس بزخبر أقباب بدرجان زباتات كيكايت كم توسن حبيروم حلافي انفر منستر تمرت زبقاش باركا ممهر محمد علي إبراهيم بوغنو بب درجو بلوس وصيت نزمزقو تمهارو زقبر متبباع أبرستين تشلمت زهوبو فنان أمونغو تمهارو قدوس كن إذا حدرنا يتودا دارنت منفذ عبن مخانو بمتكاس تشلمت تعوت وصيت سعر مخانو تجنزيبهم أبرتعم كسعرو تلابيوم جزياوي أما حداري نوزوا بارونتو أياتو يمان محردما عمتاوي بهمامته زوهاب شلمات تام فيدا أب تمهارو زفترو درخت بمتكاس نبولو زقبر متبباع ببتكالون انتز التاعتاتو أب فراي نتصبو وصيت كركبو كم زغل قليصهم بوليسي ارتراب زوا مأكل بمبأتاوي مسرح عدقي كمونات تحزان من محدار النبرز سلطنهم حموشت دك انستيو زركبهم 21 أبالاتو لوم 28 تحساسا مريقو اتي كاب 10 حساب 28 تحساس بقلص حسابن قبرن ستوهاب سلطنا التحزا سنداتن مزاقبتن أقباباتن ملكعيتاتن سرعات عدقي تحستو جارتان سنداتن من محدارن موقان النبرت أقبابا قراربات صبصاب قوام النبرتن عدقن سنقن زتقال اليوم أبتيام ماكلاي بتصحفت بوليسي إرترا استقايدة سنة سرعات ممراق حلافين وستشنفر نبرت ليتنا كولينيل منقستاب تصفاي سلطان تنزر أيول علتا قداس ندليتن تقهاتن موقسوم
ኣዛዚ ፖሊሲ ኤርትራ ኮሎኔል መሓር ጸጋይ ብወገኑ እቲ ትምህርቲ ብውሽጣዊ ዓቕሚ ፖሊሲ ኤርትራ ምክያዱ ዓብስ ጉሚ ንቕድሚት ምዃኑ ጠቒሱ ብኹላተን ጨናፍርን ስታፋትን ተመሳሳሊ ስልጠና መሃብ ክድፋኣሉ ምዃኑ ብምሕባር ሰልጠንቲ ንዝቐሰሞ ፍልጠት ብስራሕ ከማዕብልዎ ኣዘኻኺሮም ኣብ መወዳእታ ሰልጠንቲ ካብ ኣዛዚ ፖሊሲ ኤርትራ ኮሎኔል መሓር ጸጋይን ሓላፊ ጨንፈር ሓፈሻዊ ኣገልግሎት ሌተና ኮሎኔል ደበሳይ ተኽሉን ወረቐት ምስክር ተቐቢሎም ጨንፈር ሚኒስትር ትምህርትን ዞባ ዓረዛ ምስ ምምሕዳርን ካልኦት መሻርክቲ ኣካላትን ብምትሕብባር ንናይ ቅድመ ትምህርቲ መምህራንን ሱፐርቫይዘራትን ስልጠና ወዲቦ እቲ ኣብ ምስፋሕን ኣድማዕነትን ኣገልግሎት ቅድመ ትምህርቲ ዘተኮረ ስልጠና ብቐንዱ ብቕዓት መምህራን ብምርጋጽ ንቕሓትን ኣፍልጦን ሕብረተሰብ ክብ ንምባል ዝዓለመ እዩ ትሕዝቶ ናይ ስልጠና ምድላው ጽፉፍ ሰሙናዊ ውጥን ምህሮን ሜላ መሃራን ኣተኣልያ ተምሃሮ ኣታሕዛ ሰነዳት ተምሃሮ ከምኡን ጽፈት ኣተዓቃቅባ መሰላጥያታት ትምህርትን ኣጠቃቅሙን ዝብሉ ዛዕባታት ዘጠቓልል ነይሩ ስልጠና ነቲ ብሚኒስትር ትምህርቲ ዝተዋሃበ መደብ በድማዕነት ንምትግባር ዝሕግዝ ምዃኑ ዝሓበረ ሓላፊ ቤት ጽሕፈት ሚኒስትር ትምህርቲ ኣብቲ ንዑስ ዞባ መምህር ተስፋ ህይወት ወልደ ገርጊስ ኣብ ምብራኽ ንቕሓት ሕብረተሰብ ዘተኮረ ዕዮ ክሕይል ከም ዝግባእ ሓቢሮም ኣገልግሎት ቅድመ ትምህርቲ መሰረት ዝስዕብ ደረጃታት ትምህርቲ ስለ ዝኾነ ብዕቱብ ክትሓዝ ከም ዝግባእ ዝሓበረ ማሕዳርን ዞባ ዓረዛ ኣቶ ርእሶም ክፍለ ማርያም እቲ ስልጠና ብዝመዳይዚ ኣስተዋጽኦ ከም ዝገብር ጽኑዕ እምነቱ ገሊጾም ሰልጠንቲ ብወገኖም ነገዳስነት ዝቐሰሞ ፍልጠት ብምጥቃስ ኣብ ኣገልግሎት ቅድመ ትምህርቲ ወሳኒ ተራ ዘለዎ ቅርቦት መሳለጥያታት ትምህርቲ ኣቓልቦ ክውሃቦ ተላብዮም ኣብ ዞባ ዓረዛ ን865 ተምሃሮ ስሩዕ ኣገልግሎት ዝህባ 15 ናይ ቅድመ ትምህርቲ ትካላት ኣለዋ ኩባንያ መጓዓዝያ ሓራት ኣብ መስመር ፎሮ ኡምለ ኣገልግሎት ምጅማሩ ኣብ ማሕበር ቁጠባዊ ህይወቶም መስተርሆት ከም ዝፈጠረ ነበርቲ ዓድታት ኡምለ ሰርደ ዑመር ቃብረ ጊርጋሮ ድንጉለን ማይላ ካሶን ገሊጾም ኣቀዲሞም ካብ ዓድታቶም ናብ ፎሮ ንኽጓዓዙ ከቢድ ሃልኪ ከም ዝነበሩ ዝተቐሱ እቶም ወሃብቲ ኣገልግሎት ኩባንያ መጓዓዝያ ሓራት ኣብ ወርሒ ጥቅምቲ 2021 ካብ ፎሮ ናብ ኡምለ መስመር ብምኽፋቱ ብ29 ናቕፋ ስሉጥን ርትዓውን ኣገልግሎት ይረኽቡ ከም ዘለዉ ብምሕባር ዝሰፍሓሉ ኩነታት ክንኣደ ሓቲቶም ኣመሓዳሪ ንዞባ ፎሮ ኣቶ ዑስማን ዓረፋ ብግዲኡ ኣብ ምምሕዳራት ከባቢ ደናንሎ ማልካን ኣይሮማለን በብእዋኑ ዝተዋደደ መሰረታዊ ማሕበራዊ ኣገልግሎታት ኣብ ምንጥርናፍ ዓድታት ዓብዪ ኣበርክቶ ከም ዝገበረ ተጀሚሩ ዘሎ ኣገልግሎት መጓዓዝያ ድማ ነዚ ንቅድሚት ዝደፍእ ምዃኑ ብምጥቃስ ምውሓስ ምንጭታት ቀረብ ማይን ምኽፋት ኣሕዳሪት ቤት ትምህርትን ክሕሰበሉ ኣዘኻኺሮም كبراتن كبرانن تعذبتنا دحرزا حصار مسغاغري زسعب اهغراو زيناتات يو مكتتالكم كتقصلو دغيمنا بخبري نعدم منغست فرنسا بهاغرو بلعل نهري نزلابع زلو ملكفت كوفيد 19 مقتا ابعالات حدش عمد صنوع ناي مكلقال ممرحيتاتن سغمتتاتن وسينو اتمدرات من قصاصن من تقاباتن زتقالل سغمتتات كاب زمت سمون تغباراوي كخونيم زيغاتات نتزوص ممرحيتات كخبرون كتغبرون منغست فرنسا اتحساسي بلام منغست فرنسا لبدا كوفيد 19 مقصار زاوجو حصوص ناي اوان حدغا دنغاغه كساب مفارق 2022 خناوا حبز حلف ورح تقمتي نابايتو هاغرو طلب كم زغرب الذكريم اب فرنسا لعلى 9 مليون سبات بت فيروس كلكفون كلو لعلي 133 شح دما كم زمتو صبصبات تعنا يحبرم هاغرات اوروبان امريكان بت فيروس بخبيز تحاسيا مخانن اتم صبصبات يردوم إسرائيل لهم 28 تحساس قبل علامات سوريا بزكايرتو متقعت ميسايل كبيد نواتاو عنوت كمز ورده مع كنازيرا سوريا حبيران بسنكتي اب ودب الزاقيا ز تفصم متقعتن نسو زصعبو بارعن حيالو هنصاتاتن مكاينن كم تقاصله تغليصوم
እስራኤል ኣብ ዝወርሕ እዚ ሎሚ ንኻልኣይ ግዜኣ ኣብታ ስትራቴጂያዊት ወደብ መጥቃዕቲ ሚሳይል ተካይድ ከም ዘላ ጸብጸባት ይረድኦም እዚ ተደጋጋሚ መጥቃዕትታት እስራኤል ነቲ ብሰንኪ ግዳማዊ ምትእትታው ኣብ ሶርያ ተፈጢሩ ዘሎ ኩሉ መድያዊ ቅልውላው የጋድዶ ከም ዘሎ ናይ ቀረባ ተዓዘብቲ ይጠቕሱ ቻይናን ጃፓንን ዞባዊ ጸጥታን ምውሓስ ክትሓጋገዛ ተሰማሚዐን እቲ ስምምዕ ሚኒስትራት ምክልኻል ክልቲኣተን ሃገራት ትማል 27 ታሕሳስ ኣብ ዘካየድዎ ናይ ማንዛ ርክብ ከም ተበጽሐ ዝግለጽ ዘሎም ከም ኣካል እቲ ስምምዕ ኣብ መንጎ ሰራዊት ክልቲኣተን ሃገራት ንጡፍ መስመር ቴሌፎን ክኽፈት ምዃኑ ተፈሊጡሎም እቲ ስምምዕ ካብ መወዳእታ ዝመጽእ ዓመት ኣብ ተግባር ከም ዝውዕልካ ሚኒስትራት ምክልኻል ቻይናን ጃፓንን ኣብ ርክቦም ሓቢሮም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ጃፓን ጉዳይ ደሴት ታይዋን ብሰላማዊ መገዲ ክዓርፍ ተራ ክትጻወት ምዃና ኣብቲ ኣጋጣሚ ኣፍሊጣ ቻይናን ጃፓንን ዲፕሎማስያውን ቁጠባውን ዝምድናን ንምድንፋዕ ከም ዝሰርሓ ኣብ ዝሓለፈ ወርሒ ጥቅምቲ ምስምምዐን ይዝከር ኣብ ደቡባዊ ሸነኽ ቺለ ተኸሲቱ ብዘሎ ሓደጋ ባርዕ መሮራ ከባቢያዊ ዕንወት ወሪዱ በቲ ሓደጋ ዛጌት ልዕሊ 12,000 ሄክታር ጫካታት ክህመኹ እንከሎ ኣብ ኣባይትን ካልእ ትሕተ ቅርጽን ዕንወት ከም ዝወረደ ሰመዚ ቺለ ሓቢሮም ነቲ ጠንቁ ዘይተነጸረ ባርዕ ንምቁጻር ብሄሊኮፕተራት ዝተሰነየ ሰፊሕ ስርሒት ይካየድ እኳ እንተሎ ገና ከም ዘይተገትአ ግን ተፈሊጦም ኣብቲ ከባቢ ተኸሲቱ ዘሎ ውዑይ ኩነታት ኣየር ነቲ ባርዕ የጋድዶ ከም ዘሎ ናይ ቀረባ ተዓዘብቲ ይገልጹ ቻይና ዝተበከለ ማይ ኒኮላሳዊ ትካል ፉኩሺማ ናብ ባሕሪ ክውገን ጃፓን ዘውፅኣቶ መደብ ብትሪ ተቃይማቶ እቲ መደብ ኣብ ኣከባቢያዊ ሃሲኡ ቀሊል ከም ዘይከውን ዝገለጸ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ቻይና መንግስቲ ጃፓን ነቲ ውጥን ኣብ ተግባር ከይውዕሎ ትማል 27 ታሕሳስ ኣብ ዘውፅኦ መግለጺ ጸዊዖም እቲ ውጥን ካብ ቻይና ጥራይ ዘይኮነ ካብ ካልኦት ሃገራትን ህዝብን ጃፓን ውን ተቃውሞ ይገጥሞ ከም ዘሎ ጸብጸባት ይረዶም ኣብ 2011 ዓመተ ምህረት ኣብ ጃፓን ድሕሪ ዘጋጠመ ምንቅጥቃጥ ምድርን ንሱ ዘስዓቦ ሱናምን ኣብ ኒኮላሳዊ ትካል ፉኩሺማ ልዕሊ 1.3 ሚልዮን ቶን ማይ ከም ተበከለ እዩ ዝጥቀስ መንግስቲ ጃፓን ነቲ ሓደገኛ ፈሳሲ ካብ 2023 ዓመተ ምህረት ንድሓር ናብ ማያዊ ኣካላት ከወግዶ ወጢን እኳ እንተሎ ከስዕቦ ዝኽእል ብከላ ቀሊል ከም ዘይከውን እዮም ሓያሎ ክኢላታት ኣከባቢ ክገልጹ ጸኒሖም تستبكل ماي أبلع الإنساتات بحري بقليل زي قمتها سياخي يسعب توم كيلاتات بتوساخي يتنقوهم نتي زي تبكل فساسي بمولو نموغادو كساب 3 عامتات كوسد كم زغلكا منغست جابان أميت اللهم أبزغني أتزياب إسرائيل باستغسط إنفلونزا لعل حموش تشع عواف كم زووتها تقاليحهم تتريو بإسرائيل قدموا خاب زقاتمة تماساسا لخستتات تزعبي خسارة زوردة مخانوها منستري أكباب تهاجر فليتهم منستر تعنا إسرائيل تحمام نابسب كيم محلالف بمسقا أشحدر هو قتلا بمئزاز هزبي لعلت انقاغا خزوتر أزغير له اتحمامنا بسبب كم محلالف انت جميرو سبقا وخسارو قليل كم زي كونكا كيلاتات عنا إسرائيل سقاتهم قليسهم كوبانيات تكنولوجي بريطانيات مال 27 تحساس بسرعة الرقبيتات كم زنت فاز قلصن 36 ساتلايتات ناب هو كم زون شففليتو تنا بكازاكستان كابزر كم مدبرز تلاكا ساتلايتات سلوت مرببات حبريتا انترنت بموحس عزوز ترخط صواتا خمز خلا اتي بريطانياوي كوبانيا حبير اللهم يخون برتن ساتلايتات كساب معساب هو خمسان حزاقيت اي تقلسن نمرمراوي تلقوتات هو زقبر قعزو كابقزين ابقزي انا معبلي متصقم زلو صبصبات يردوم ابتا عودي بتزامادي تصبق قسقاس التمزقب زلا تشاينا لونج مارش بالسمية روكيت زاقيت لعلي 400 ساتلايتات كم زون شفت يقلت
ኣብ ሰሜናዊ ምብራቕ ብራዚል ተኸሲቱ ዘሎ ብርቱዕ ዝናብ ዘስዓቦ ሓደጋታት ዕልቕልቕ ናይ ዝሞቱ ሰባት ቁፅሪ ናብ 20 ክብከም ዝበለ ጸብጻባት ሓቢሮም ብሰንኪቲ ተፈጥሮኣዊ ሓደጋ ኣብ ትሕቲ ቅርጺ ብሓፈሻ ኣብ ኣባይትን ንብረትን ድማ ብፍላይ ከቢድ ዕንወት ከም ዝወረደ ሰመዚ ብራዚል ገሊጾም በቲ ዕልቕልቕ ልዕሊ 15 ሚልዮን ሰባት ዝነብሩላ ክፍለ ሃገር ባህያ ሕልፊ ካልኦት ከባቢታት ተሃስያ ከም ዘላ እቶም ሰመዚ ብተወሳኺ ፍሊጦም ትኽስተት ኣቐዲሙ ኣብታ ክፍለ ሃገር ካብ ዘጋጠመ ተመሳሳሊ ሓደጋታት ካብ ዝወረደ ክሳራታት ዝኸፍአ ምዃንኻ ጸብጻባት ይረዶም መንግስቲ ብራዚል ኣብ ልዕሊ 70 ከባቢታት ህጹጽ ናይ እዋን ሓደጋ ድንጋጌ ኣውጅሎም ክቡራን ተኸታተልትና ዜናታት ንምዛም ኣርእስተ ዜና ክደግመልኩም ሎሚ ብዝተገብረ መርመራታት 29 ዜጋታት ብኮሮና ቫይረስ ምልካፎም ክረጋገጽ እንከሎ 50 ድማ ተፋንዮም ኣብ ዞባ ባሮንቱ ብሃገራዊ ፈተና ሻምናይ ክፍሊ ብሉጽ ውፅኢት ዘመዝገቡ ተምሃሮ ተሸሊሞም ፖሊሲ ኤርትራ ብመስርሕ ዕድግን ምሕደራ ንብረትን ዘሰልጠኖም ኣባላቱ ኣመሪቖም መንግስቲ ፈረንሳ መልከፍቲ ኮቪድ-19 ምክታእ ናይ ምክልኻል መምርሒታትን ስጉምትታትን ወሲኖም እስራኤል ኣብ ልዕሊ ዕላማታት ሶርያ ተወሳኺ መጥቃዕቲ ሚሳይል ኣካይዳ ቻይናን ጃፓንን ዞባዊ ጸጥታ ንምውሓዝ ክትሓጋገዛ ተሰማሚዐን ክቡራን ተኸታተልትና ንሰዓት እዚ ዝተዳለወ ዜናዊ መሰናዶና ተዛዚሙሎ ምዝተረፉ መደባትና ንሓድገኩም ብወገና ብሩኽ ምሸት أنت سالي عوضة كم يزقبرك زلو وإذا خبدي نفح مسخاء